ابن الحسن عسكري عليه السلام صلى الله عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا دليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وأجل فرجهم مخرج دعا من دي قبولیت واسطے بلند صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات اللهم لله رب العالمین الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوا دعا ہے مالک کونو مکان بانیان مجلس میرے عزیزان دا پر خلوص احتمام خرچ خرج نظر نیاز قبول فرما اللہ انہاں دے مرحومین دے درجات بلند فرما انہاں گھراں تے کروڑا رحمتاں دا نزول فرما تو سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا مجلس پاک چٹورایا مالک قبول فرما کتے چلو بہرحال ہو گیا اس میں ایک شعر پڑھدا میں زوار اکرم دی پسند دا قصیدہ ہے اس بعد پھر میں دوسرا قصیدہ پڑھ سکتا مڑ گل لمی ہو گئی سی اچھا چلو زوار نو چھوڑ دے اس زوار دی آ جاؤ معصوم کم دا قصیدہ پڑھ دیں جڑا کہ کدی کسے ذاکر بی بی دا قصیدہ نہیں پڑھیا پوری تاریخ تے مینو اے بڑی کمی محسوس ہوئی میں پھر اس سینڈ دا مکمل قصیدہ پڑھے معصوم کم اللہ تو سارے ان لائے جاوے کم دی نگری دی زیارت ہوئے پتہ ہی یہ ایسی نگری ہے جیڑا مومن کم دے قبرستان وچ دفن ہو سی او دی بخشش کنفرم ہے یعنی جیڑا اتھے دفن ہو سی او جنت ہوئی سی تے جیڑی جنت دے اللہ تعالیٰ نے اٹھ دروازے بنائے اے جیڑی جنت واسطے ہر کوئی کوشش کر رہی ہے اس دے ہن اٹھ دروازے ایک وکھرا اللہ نے دروازہ رکھے ہے جنہی وچو صرف قوم دے مومن گزر سے سبحان اللہ تو معصوم قوم سین دا قصیدہ پڑھے پوری دنیا تے میرے اس قصیدے راج کیتا ہے مولانا جڑی سب تو وڈی خوش قسمتی ہے اوہے ہے جو میرے اس قصیدے نو معصوم قوم دی ذریتے چار پانچ ذاکرہ پڑھے ہیں پیر مشتاق شاہ جھنگالا عمران شاہ بورے والا اصغر گروٹ چار پانچ ذاکرہ نے یعنی زوار بی بی دی ذری تے میرا قصیدہ پڑھے ہے تے اٹھو مہر لگے مخدومہ ہے
मासूमा है बड़े अदब नाल कसीदा पढ़िया है मार मुख्तार साहब बड़े अदब नाल मखदूमा है एडी ठाडे च सिर मुनींदा है चलो ये मलंग होया हाँ चलो मौला रंग चलो ठीक है मखदूमा है मासूमा है शहजादी शर्म हयादी शहजादी शर्म हयादी मखदूमा है शहजादी शर्म हयादी मूसा काज़िम दी बेटी है और लाडली बहन रजा दी सुभान अल्लाह सुभान मेहरबानी मेहरबानी मूसा काज़िम दे बेटे तर लाडल बेर रजा दे मूसा काज़िम मैं समझा त्राय खले दो खले हो तो ओ किदे ने मसला है अच्छा चलो मैं को फर्क मालूम होया मियां खुदा जब हुस्न देता है नजाकत आई जड़े वेले भैन बिरा तरस कर दे मैं उस वे एक ही हो गुजारा हो मेरी लख मजा ले साइकिल इकाई नहीं होंगी मार अमीर ते मैं वी मील पैदल टुर दिया से जेले उन्हें तरस च कीता उस वे करोड़ा एहसान हो गए मूसा काज़िम शान दे कसीदे दा पहला शेर पढ़दा ए बीबी हक दा नूर मासूम कुम मशहूर माशाल्लाह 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 जीवो पे ऊंचा बोलो बड़ी मेहरबानी सारे बोलो अल्लाह तुहानू असर रखे और पाक शबी जहरा दी बिस्मिल्लाह अल्लाह तुहानू असर रखे चाचा निवाज मौला तुहानू रंग लावे मासूम है कुम खला पड़दा सब तो ज्यादा ज़ियारत ईरान च ईरान की सरजमीन सब तो ज्यादा जवार तो मुदत रही हो उ हाँ नहीं हुई साढ़े पांच साल दे वेची मुकम्मल नहीं हुई मगर पूरे ईरान ही सब तो जड़ियां मशहूर ज़ियारतन दो हैं एक कुम दूसरी मशद मशद भिरा रहा है ते कुम मैं भैन की इज्जत खड़ा पड़दा मासूम है कुम दी पता ही भैने दी इज्जत दी मालिक घट भेरा कोई नहीं भाई दा अर्श ते राजे हम शीर दा जग मोहताजे भाई दा अर्श ते राजे सुनो सुनो दा जग मोहताजे
مشہد توں عرشاں توڑی بس شاہی بھین بھرا دے قلم آصف دا جھک گیا ہے میرا بالکل زیرو میٹر قصیدہ میں کل چاچا اسلام آباد پھڑکا سٹی ہر شہ اس قصیدے قلم آصف دا جھک گیا ہے نہ پوچھ میں تو کیا ہے سیدہ حسین دی ماں ہے سیدہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ تعالیٰ وسہ رکھے بندہ غور نال سندا بیٹھو گے نا تو سمجھ آندی ہے تے جے بندے دا خیال کدائیں اوراں پر ہووے او مڑ جڑے لے بندے بلیندے نا اس لو حفیمی طرح مڑ یاد آ ویندا نال نہ رنے قلم آصف دا جھک گیا ہے نہ پوچھ میں تو کیا ہے سیدہ حسین دی ماں ہے سیدہ قلم آصف دا جھک گیا نہ پوچھ میں تو کیا ہے سیدہ حسین دی ماں ہے سیدہ قلم آصف دا جھک گیا نہ پوچھ میں تو کیا ہے سیدہ حسین دی ماں ہے سیدہ حدیث آج بھی حدیث کسا ہے سیدہ حسین دی ماں وسے رہو مولوی آزاد حسین اللہ امام حسین ہور بخت لاوی اے بھی ساڈی سرزمین دا بہترین ایک نام ہی مولا ہور عزتاں دے سوس تے سارے عزتاں والے سارے ماشاءاللہ اللہ امام حسین سارے نو رنگ لاوے تے بھائی مختار حسین تے میرے سینئر ہیں سیال صاحب اس لئے میں درس پڑھ دم جدے نام بر ہیں ہر شے یاد رکھنی چاہیے ہر شے یاد ہوئے تو سائیں سائیں یاد رکھ دیں اللہ تے امام حسین تو نو وسہ رکھے میں بی بی پاک دا قصیدہ شروع کیتا ہے اچھا ارمان ہے بھی چلو کتاب بھائی تب بندہ کچھ بیٹھا لکھے انہاں قرآن دے ترجمے چی ڈنڈی مار دیتی قرآن انہاں کیا جڑی ترائے ایتاں والی سورت ہے نا سورہ کوثر انا تو اے نقل کوثر فصل لربے کا ونہر انا شان قولت ترائے ایتن ایک سورت دی سب تو چھوٹی سورت ہے سورہ کوثر انہاں کیا جڑا رب نے کوثر دا ذکر کیتا ہے نا قرآن اے جنت چ ایک نہر ہے جدا نام کوثر ہے اللہ دی قسم ہے کوڑائی تے چٹاں کوڑائی اس جاہل تو پوچھ تو جو ایڈی وڈی غلطی پیا کرنا ہے اے جے تینوں پتہ ہے بھی مجلسائی ہوندی ہیں ذاکرین ہی پڑھنا ہے تو علماء کرام نہیں پڑھنا ہے تو قرآن نے ترجمے نو غلط کر دیتا ہے اے جنے کوثر ایک نہر ہے جدا میں اے گل سنی پھر میں منبر تے قصیدہ آندا تے قصیدے دا پہلا شعر آندا گل نہر وادی فنون ہے کوثر قرآن چ بتون بول یار اللہ تعالی وسہ رکھے مہربانی اونچا بولو حیدری بڑی مہربانی مولا دونوں وسہ رکھے گل نہر والی فضول ہے کوثر قرآن چ بتون رسول
جس تُو نسل نبی او رب دی عطا ہے سیدہ حسین دی ماں ہاتھ اچھے ہے دری بڑی مہربانی اللہ تے امام حسین تو نوستہ رکھے کوئی راضی بیٹھا ہے نبی چلو مہربانی ادو دا بندہ ہی نائی میں تا ودہ یودائیم آج یودائیم مگر وہ یاد ہے نا گھارا لی گل جو اوکے سوکے آگئے ہیں نراضی سارے ذاکر نہ ہوئے آئے پنچے مجل سر سفری لمبا ہے ایک اور شعر پڑھ دا پڑھئے باہوا پڑھئے چھٹھا بیٹھا ہے اللہ تے امام حسین توڑا ٹورایا قبول فرماوے شیر پڑھ دا اسا کوئی منکر ہے اسا کوئی انکار کیتا ہے کدی نبی تے ساری امت دا باپ ہے البتہ آئے ظلم کیتا ہی رسول اونو ہی دتی تے اونو ہی دتی تے اونو ہی دتی لکھ لعنت کمال ہے اے قرآن ہے تے میں دوویں ہتھ رکھی کھڑا سب فیصلہ جلید آئیے نکاح وچ علی جیویں سارے بولو بڑی مہربانی سب فخر النساء سیدہ حسین دیمائے اے جھکا دے سر المان تلے اللہ بھی تو انو سر رکھے ملا خادم حسین راضی بیٹھا ہے اچھا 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 جھکا دے سر المان دے تلے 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 جھکا دے سر جڑی تو سوچ ہی نہ سکے جھکا دے سر زمانہ تیرے پیر بھی دھووے زمانہ تیرے پیر بھی دھووے تے سر کدی نیو نہ ہووے جھکا دے سر مہربانی زمانہ تیرے پیر بھی دھووے زمانہ تیرے پیر بھی دھووے تے سر کدی نیو نہ ہووے جھکا دے سر اللہ تو انہوں سر رکھے
کل نبیاں دا سردار ہے ہر دکھ سکھ وچ بھائی وال رہیاں توڑے اوکھے وقت اللہ بھلا کرے دس ماہ رمضان دا رمضان میں پھر پڑھدا دس ماہ رمضان نو وفات ہے بتول دی ماں دی جناب خدیجت الکبرہ دی ملیکت العرب دی جنے وچو رسول دی نسل چلی جن دی وجہ تو اج تو مسلمان ہے جن دے مال رزق دولت دی وجہ تو اج تو عزت دار ہے کتنا انصاف دا قتل ہے جو جنہاں نقصان پہنچایا ہے انہاں دے ذکر کرنا ہے جہاں تینوں انسان بنایا ہے تو ذکر ہی نہیں کرتا وہ اس واسطے نہیں کرتا جو تو قاتل نو رضی اللہ بنائی بنائیں جس وجہ تو اے ذکر کرندہ ہی نہیں پتہ ہی دس ماہ رمضان نو رسول دی اس عزت معاب زوجہ حضرت خدیجہ دی وفات جڑے سال اس بی بی دا دنیا تو انتقال ہویا ہے نا اس سال مکے چ قحط آئی کال آئی بارش نہیں آئی فصل کوئی نہ آئی ہر کسی نو بھوک ہی بھوک آئی اسے سال بی بی اتو ماہ رمضان آ گیا تو اندازہ لا تیری عزت دار بڑھاون واسطے اس گھران نے کیڑیاں قربانیاں دی تھی پنج ماہ رمضان تو لے کے دس رمضان تک بطول دی ماں نہ سہری کیتی ہے نہ افطاری گھر کئی شے کھاون پیون دی کوئی نائی زوار ناظم اللہ زندگی کری گھر کوئی شے نائی کھاون پیون دی پانی تے روزہ رکھ دی آئی پانی تے ودا چھنے دی اس ساڑے معاشرے ویچ بڑا ایک مشہور گل کیتی ویندی ہے اچھا بھائیا او ڈنگ نہیں رہے تے ای نرس آدھے ہیں نا اچھا او ڈنگ نہیں رہے ای پہلا جملہ ای زہرہ دی ماں دا جڑے ویلے حضور گھر رہا میں نا بی بی حضور نو ویکھیا تے آکھیا اچھا کوئی نہیں بطول دا بابا او وقت نہیں ریا تے ای نرس تو پریشان نہ ہویا کر بھلا ہوئی دس رمضان نو اس بی بی دی وفات ہے بی بی دے سہ دیون تو کوئی دس منٹ پہلے دی میں چھوٹا جی ایک ٹکڑا تو سنا دینا حضور پاک آئین اس لئے آخری ویلہ آئی جناب خدیجہ دا ترائے سال سن آئی سین بطول دا جدہ ماں دنیا ٹکڑے تے جڑی دھی نو پتہ لگ جاوے جو میری ماں نہیں بچ دی بھلا اس دھی دی کیڑی حالا اوتھے بیٹھی ہے مٹی تے سین بطول مشتاق خان ایتھے چار پائی تے ملکت العرب سراندی بیٹھے نبی بڑا رونا ہے رسول بڑی نئی فو چکی آئی بی بی پوچھے اللہ دا رسول یہ روندے کیوں ہو فرمائے دن خدیجہ میرے گھارے چاہ کے تیم بڑے بڑے فاقے گزارے ہیں ہون بھی بھکھی دنیا تو ٹر دی پئی ہائے پنجوا دیئے کوئی کھانا نہیں کھا دا اچھا میں نے ذات دا غریب نہ سمجھے مطلب سمجھے میں ذات دا غریب ہوں یہ جڑی ساری کائنات ہے نا اے اللہ میری جتی دا صدقہ تو منگ میرا دل ہے میں محمد رحمت للعالمین تینو ڈیمہ کیا منگا فرمائے جو دل منگ بی بی سجے جی ٹھہتے کھبئی ادائیں جی ٹھہ جی تھے ترائے سال دی دھی بیٹھے زہرہ میرا پتر کوئی نہیں
शाबाश शाबाश जदा इहो जिहा माहौल बन जावे नज़वार सुल्तान जदा इहो जिहा माहौल बन जावे अगली सतर मैं पढ़ देना होना कुराओ नहीं मैं सिर ते रखी कराओ मैनु सैर दिया त्रुटियां पसलियां दी कसम जेंदी मां पर्दा दे दे के टुर गई आई मां दे टुर वंजण दे बाद रसूल दे घर च रहण वाली औरत बतूल नु इतना मरे दी है अद्धी रात ले मां दी कबर दे वेज वे आख्या मां औखी पई निभदी है आबाद रामे नौकरा भला होवी नौकरा सही नौकर हाय मुश्ताक खान दा जेड़ा मरींदा पियो होवे सजे खबे डे ते मदद वास्ते हकल मरेंदा है ए बीबी किवे मदद मंगे आ जंदा फिराई कोई ना हाय खदीजा दी गल सुन के रसूल मुहर ने बीबी आदि अल्लाह दा नबी है त मेरी हिक्का धी मैं पारत की दिए तू रोवण पै गयो पर मैं ने तेरी धी दे दुख पै रोए ने दुखा दा नाम आए बीबी नु अपना वक्त ही भूल गया है आदि जहरा दा वास्ते दस्त सही तेरी धी क्यों जे दुख वेखने ने नबी फरमाने ने चंगी गल आई ना वेखे आदि नहीं तुसा आख्या त मैं मंगदी पईया दुख विखा नबी दो अंगलियां दराज की दिए बतूल दी मां डिठे बीबी मुंह ते मातम सुलगी दे नबी आदे क्या डिठाई तो पेट के पया दिए खड़ी साल बन के धी मेरी वो कैसा नमदा मातम कर यार दो पुत्र गवाह नाल फिजावो खड़ा चुप है दर करर आदि इन कह नहीं आखिया क्यों आइए सहरा असहाब पे हसदन